السلام علیکم، کیا حال ہے دوستو؟ سڄݨ ٻیلی دوست، سارے بزرگ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ حالات برار ٹھیک ہیں؟ اڄ تہاݙے نال ہک ڳالھ کرݨے یار، تساں اپݨے دماغ دے وچ سوچݨا وی ہے کہ مستری زیادہ سچ ہے یا جھوٹ ہے۔ ایں چیز کوں تساں ضروری کمنٹ کرݨے ساکوں سامݨے۔ سچ ہمیشہ سچ ہوندے، جھوٹ ہمیشہ جھوٹ ہوندے۔ سچے دے نال اللہ، جھوٹ دے نال شیطان۔ ڳالھ ہے دوستو، ساݙے کولوں اللہ تبارک و تعالیٰ نے ݙو چیزاں دی طاقت عطا کیتی ہے۔ او چیزاں کیا ہن، تہاکوں میں ݙسینا۔ پہلی طاقت اے ہے کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دی ݙتی ہوئی طاقت ساݙے کولوں اے ہے۔ ݙوجھی طاقت اے ہے کہ اللہ تعالیٰ نے ساکوں ایٹمی پلانٹ ݙتے، جیڑھا ایٹمی پلانٹ دی خاطر کجھ ملک ساݙے کیتے برباد کرݨ واسطے ملک کوں تلے ہوئے ہن، لیکن تساں ملک دی خاطر تمام عوام، سیاستدان اور فوج اپݨے ملک دی خاطر ہک تھیوو۔ ہک ٻئے کوں غلط آکھݨ نال تساں اپݨے ملک دی بربادی کریندے پئے وے، لیکن ملک دی خاطر ہک تھیوو، ورنہ میکوں آوݨا پوسی۔ جے میں آ ڳیا تاں یاد رکھاہے کہ مستری ضیاء نہیں، جنرل ضیاء الحق آ ڳئے۔ السلام علیکم۔